Kelmale, comment t'appelles-tu? Je m'appelle Rania. Ah, et Rania, tu commences ton scratch. Oui. S'il vous plaît. Donc, jouez, note. Bien, tu continues. Il y a quoi ça? ياكو فاي مرجعي نخرجك اوت ها ما مشيت لكش عليه فوالا هي بيان هبط شويه الاخر هبط البلوك كامل ما عندكش بلاصه ها صح وقف الانيماسيون سافا مي اريت لا تروح عاود على الانيماسيون كيسكو سافا دوني عاود دونك ايل دانس ميرسي.